نصر باب ثہ بوز گور سن وچن سور سز وڑی آس مور سن تاج لکھ پتہ پکن دنیا ژورن لکھ پتہ پکن دنیا کن ژورن لاگن قبرن تو مسجدن باج نیک حبہ گڑن تو بد حبہ پھلن بیتل کرن امامت دریاو ہکن تو ہینر گزن تیل مال آس وانر راج نصر باب ازک ریش نظر باب ازک ریشی کال ریشی بس کھینس چینس کن کال کھت تھبا یمن خدائی مشی نصر بابو ریشیم تو ژور کال کلام حضرت شیخ العالم